حاجی صاحب اولی بولا شاہ ویڈیو ہے یا کہ داتو شاوش تو ماں کراڑانی زمانہ وقت آدمی ہو حاجی صاحب ڈا ماں شر پھولا کھنک ساں شاشک سے مار گو کراڑا مبتو کراڑان گوشتو مار دھا جی بشکو گو مبتو شاہ ویڈیو دی تو جہاں سنگ چاہی شار چیر کے مبتے ہو آنگو چاہ چھ وستا مطلب یہاں اخرے پیارے دیکھتے ما پیارا دیوسو مزما ارما انجسو مسلمانیو مائنی ما چھ فرق کرتا پھر آسو سر کو دیجا کرار مارگا ویسے کرارو ما مسلمان سے کرارا ٹوک یکھیو تھا سائیک لوٹ سے رائٹ یکھی تھی مسلمان آپ جیدہ تھا مسلمان یہ پولا کرے میرا جاکے شیا گرائی گرنے گرا برو فیرا یعنی کراڑ اصول پسندے مردے اصول پسندے مردے حق گوئے مردے حق گوئے مردے مسلمان دے زمانہ آپ اصول پسند حق گو سو حق گو سو نی حق گو سو جن رہے نہیں حق گو کتھا ہے کوئی نہیں کوئی نہیں حاجی